دو ویلاگ کرے باس ایمو ویلاگ سے تو دا ویلاگی دا خاطر کرنے گا چون دا کبا چلی تو دا نالی ہے دو نالی ہے دا ویلاگ کتا دا نالی ہے کرے ویلاگ کرنے دا نا بازار نا سے نالی ہے سے نا اور دا سا واپس مجھے سیٹ کتا اچھا دا رکھنے دا ویلاگی دا خاطر کرو یہ کہ نن زہر مسلمان تو بایست مسلمان کرے تینا صفائی نباس خیالداری کروی تیمی که کمی بیشی کم مرے را لیکن داری دا دا مشتی کرے نا دا مشتی کنی رفیسا شامن داری کچکاک بیشک داری چرو مرو کے را نا داری اچھا نیک پدا دا دوی خلیست خلیست دا او را دا تاٹی دا پیشاب کا ایک اچھا پدا ارا رکینا صفائی کے نا اوڑیم پدا جراسیم لگے کک نا صفائی نو جگن تو بای دے کرے نا نن ٹیشو پیپر رکھنو پاکہ خانے سے دا ٹیشو پیپر رکھتا مانو دادو نا دادی بازا ٹیشو پیپر استعمال کرنے گا ٹھیو لیکن بازا بندگا شاید سادہی نو جگن یا ناپوئی نو جگن بکھارے عالمات ہیں بکھارے کے مزیدہ تاٹی خطباتہ تاٹی کرے دا گڑایا ایلائٹ کر اینو ار وقتی برے ہو دادی دا لائنہ خلو خانے سے انا دی زوم کیس شنا دادی خانے سے دا مشتر فنگر ٹھیو دا مشتر فنگر پدا صفائی کرے تو دانا وجہ کن باز بیماری کرے میڈیکل سائنس ڈاکٹری نے سابٹی ہم باز بیماری لگی ٹیشو پیپر استعمال کر زیادہ بہتر ہے نما باز باز منتوار